السلام عليكم، صباح لاباس عليكم، كلشي بخير. اليوم الدرس ديالنا غادي يكون على لا résistance électrique. C'est quoi une résistance électrique et comment on peut la brancher dans un circuit électrique. Premièrement, la résistance électrique. La résistance électrique هي المقاومة الكهربائية. Notion de la résistance électrique. Les conducteurs ohmiques. Les conducteurs ohmiques sont des dipôles. الموصل الأومي هو عبارة عن ثنائي قطب non polarisé se forme cylindrique. يعني هو عبارة عن ثنائي قطب تيكونوا لي بون ديالو بحال لا فورم ديالو كتكون cylindrique، يعني بحال شكل أسطوانة. dont les deux bornes sont identiques. يعني قلنا لي بون ديالو sont identiques بحال caractérisé par une grandeur électrique appelée résistance. كيتميز بواحد القيمة أو بواحد قيمة كهربائية اللي كتسمى la résistance اللي هي المقاومة. Cette grandeur est notée R. هاد المقاومة هادي كنرمزو ليها بالحرف R. Et son unité internationale est l'ohm. الوحدة العالمية ديالها هي l'ohm. Le symbole ديالو هي هاد الرمز هذا اللي كيتسمى oméga. La lettre grecque oméga. Son symbole est oméga. Donc on représente un conducteur ohmique par le symbole. Le symbole normalisé ديال une résistance ou la ديال un conducteur ohmique. Le voilà. D'avoir le symbole normalisé ديال اللي كنستعملوه في un montage électrique. On utilise d'autres unités comme كنستعملو وحدات أخرى من غير هاد أوميغا هادي ولا اللي هي الأوم اللي هما le kilo ohm et le méga ohm. حيث أن 1 kilo ohm est égal à 1000 ohm. Ça veut dire 10 à la puissance 3. يعني 1 كيلو أوم تيعطينا 1000 أوم اللي هي 10 أس 3. يعني 10 أس 3 اللي هي 1 موراها 3 أصفار. بالنسبة للناس اللي مازال ما دخلوش للدرس ديال الأس. Et 1 méga ohm est égal à 10 à la puissance 6 ohm. يعني 1 ميجا اوم كتعطيك 10 أس 6 اوم اللي هي 1 موراها 6 ديال الأصفار. Le voilà. 0 0 0 c'est 3 et les 3 autres 6 0. L'influence, deuxième partie غنهضروا فيها على l'influence d'une résistance dans un circuit électrique. تأثير ديال المقاومة في واحد الدارة كهربائية. En expérience, on réalise le montage ci-contre avec R1 et inférieur à R2. عندنا جوج ديال المقاومات، المقاومة R1 et R2. المقاومة R1 صغر من R2. Puis on branche la même résistance à différents emplacements. يعني كنبرونشيو هاد المقاومة هادي في بزاف في ديفيرون امبلاسمون، يعني في ديفيرون بوزيسيون. فوالا لو مونتاج الاول عندنا ان بيل، ان امبيرمتر A, c'est un ampèremètre, et une lampe. في لو مونتاج الثاني عندنا un pile, ampèremètre, lampe et R1. La première résistance. Et le deuxième montage, on a un pile, une pile, un ampèremètre et une lampe. Et on a une résistance R2. Les résultats. Après les résultats, qu'est-ce qu'on a trouvé? On a trouvé que l'intensité I du générateur est égale à 0,16 ampères. Le montage, le premier montage, le montage الأول لقينا بلي المقاومة الكهربائية شحال كتساوي لينا 0,16 أمبير. في لو مونتاج الثاني
لقينا بلي هاد المقاومة نقصات اللي هي 0,08 أمبير. عندنا المقاومة أبخي ما ركبنا لا ريزيستونس R1 المقاومة لانتونسيتي ديالنا نقصات. اي في لو مونتاج 3 زادت نقصات حيت أننا لقينا I2 est égal à 0,02 أمبير، حيت أن عندنا نفس شدة التيار هي اللي كانت خارجة في الأول من الجينيراتور أو بيان من لو بيل ديالنا هي نفسها اللي دازت فيهم كاملين. هنا غادي نقولو une conclusion. Qu'est-ce qu'on peut conclure? L'introduction d'une résistance dans un circuit en série fait diminuer l'intensité du courant. يعني شنو اللي غيرنا هنايا؟ اللي تغيرنا في هاد لانتونسيتي دو كورون اللي خلاها تنقص هو داك لا ريزيستونس اللي ركبنا. ابخي ما ركبنا دوك لي ريزيستونس كنلاحظوا بلي شدة التيار نقصات مقارنة مع الاول. إلا هزينا R1 مع المونتاج الاول اللي ما كانش فيه لا ريزيستونس لقينا بلي l'intensité du courant نقصات. Et après فاش درنا une deuxième ou bien l'autre montage فاش درنا la deuxième résistance R2 لقيناها عاود نقصات puisque كنا ديجا قلنا بلي la résistance R2 est supérieure à la résistance R1. donc قلنا بلي la résistance شنو كدير؟ كتنقص لنا l'intensité du courant électrique. كل ما كانت لا ريزيستونس عندها واحد المقاومه، كل ما كان الموصل الاومي الكوندكتور اوميك عنده واحد لا ريزيستونس كبيره كل ما كانت لانتونسيتي دو كورون الكتريك كتصغر. دونك هنا on peut dire que plus la résistance présente dans un circuit est élevée, plus l'intensité du courant électrique dans ce circuit est faible. كل ما كانت المقاومه ديال داك الكوندكتور اوميك كبيره كل ما كانت عندنا لانتونسيتي صغيره يعني شده التيار صغيره. La place d'une résistance n'a pas d'influence sur l'intensité du courant électrique. يعني فيما حطينا هاد لا ريزيستونس هادي ما عندهاش تاثير على الشده ديال يعني الموضع ديالها ما عندوش تاثير على الشده ديال التيار الكهربائي. يعني كو سوا حطيتها هنا وجيت حسبت l'intensité غادي نلقاها لا ميم يعني الموضع ديالها الموضع ديال هاد لا ريزيستونس يعني البوزيسيون فين حطيتوها ما عندوش تاثير على التيار الكهربائي على التوتر الكهربائي. donc une petite remarque, le meilleur conducteur possède une résistance électrique faible. يعني كل ما كان الموصل كيكون مزيان هو اللي كتكون عنده الموصل الكهربائي مزيان هو اللي كتكون عنده شدة ولا كتكون عنده المقاومة ديالو ضعيفة. كل ما كانت المقاومة ضعيفة كل ما كان داك الكوندكتور عنده واحد المقاومة يعني كل ما كان هذاك الكوندكتور مزيان. Deuxièmement, غادي نهضروا على la détermination de la valeur d'une résistance électrique. كيفاش نقدروا نحسبوا la valeur ديال المقاومة الكهربائية. Premièrement, on a avec le code des couleurs. On a plusieurs méthodes. الأولى غادي تكون على طريق تقييم الألوان أولا عن طريق الألوان ديال لا ريزيستونس. ملي كتكون عندك المقاومة كنشوفوا نقدروا نحددوا لا فالور ديال داك المقاومة من خلال الألوان اللي تيكونوا فيها. عندنا chaque conducteur ohmique porte des anneaux colorés et chaque couleur correspond à un chiffre comme l'indique le tableau suivant. يعني هذه هي المقاومة ديالنا. هاد المقاومة هذه كنلقاو فيها 4 كولور 3 كولور تيكونوا متابعين لي فوالا هاد لي 3 اللوين هما اللي كيحددوا لنا القيمه ديال المقاومه ديال هاد المقاومه هذه القيمه ديالها من خلال اش هنا لو طابلو اللي هو هذا. يعني هنا خصكم تحفظوا ليا لي كولور يعني لي كولور او كل لون شنو القيمه اللي كتمشي معاه. عندنا مثلا لو نوار عندنا 0 المارون لو 1 روج 2 لورانج 3 جون 4 vert 5 bleu 6 وعندنا
violet 7, le gris 8 et le blanc 9. يعني لنا اللون الأسود كيمشي مع الشيفر 0، البني 1، الأحمر 2، البرتقالي 3، الأصفر 4، الأخضر 5، الأزرق 6، البنفسجي 7، الرمادي 9 والأبيض الرمادي 8 والأبيض 9. هادو هما لي 9 couleurs اللي عندكم bien les 9 chiffres اللي عندكم. قلنا pour lire la valeur de sa résistance, il faut d'abord placer le conducteur ohmique dans le bon sens et suivez la méthode suivante. يعني اول حاجه خصنا نحطو لو كونديكتور اوميك في لو سونس ديالو اللي هو هذا. يعني على اليسار كيكون عندكم لي كولور 3 وهنا اليمين ديالكم كيكون داك اللون الوحيد اللي تيكون يا اما كتلقاوه في فلور او بيان في لارجونتي، يعني في الذهبي او لا في الفضي. كيفاش نديرو نحسبوا هاد لي فالور هادو؟ اول حاجه كيكون عندكم لو نيميرو، يعني قلنا ديجا لا ريزيستونس هي الرمز ديالها R. دونك R est égal à combien? Le premier couleur يعني le premier chiffre. عندنا هنايا لو مارون دونك لو 1. ها هي جينا حطينا لو 1. ابري عندنا لو دوزيام شيفر، غنشوفو لو دوزيام كولور غنشوفو son chiffre اللي هو لو 20 دونك 5. غنجي هنا غنحط لو 5. Et après le troisième c'est fois 10 à la puissance C اللي هو le chiffre الثالث، يعني 10 هي A B fois 10 à la puissance C. يعني هنا كان عندي قبيلة le 1 5 fois 10 à la puissance C. هاد le C هذا هو le troisième couleur اللي عندنا 6. Donc 10 à la puissance 6 ça veut dire 6 ديال الأصفر، يعني واحد مضروبة في واحد وموراها 6 الأصفر. هاهي دونك دائما اش كنديرو؟ غنعاود لكم هاد لا ميثود. ها هو لو فوالا عندكم لو بروميير شيفر، لو دوزيام شيفر اي هنايا لو تروازيام شيفر indique le nombre des zéros. Et voilà le nombre des zéros qu'on a. Donc 1 5 6. Le 6 c'est l'ici 0 après. Mais voilà. Et le ohm, notre unité. Donc R est égal à B fois 10 à la puissance C. Ça veut dire C c'est le numéro des zéros. Nombre de zéros. C'est le C. Donc C مثلا كان عندي هنا le rouge, le jaune et le blanc. Rouge, jaune, blanc. Rouge, jaune, blanc. Donc je vais dire, le rouge c'est le 2. Donc je vais dire 2. Le jaune c'est 4. 2, 4 يعني 24. Et le blanc c'est 9. On va les 9 zéros derrière le chiffre ou bien بإمكاني نحطها fois 10 à la puissance 9. J'espère تكون شوية بانت لكم كيفاش تخدموا هاد لا ميثود. Et après عندنا deuxième méthode c'est mesure de la valeur de la résistance avec un ohmmètre. Un ohmmètre c'est un multimètre بحالو بحال لو ampèremètre بحالو بحال لو voltmètre اللي ديجا هضرنا عليهم. Donc utilise des multimètres en mode ohmmètre et non le ohmmètre. Placez le sélecteur du multimètre dans le cadran de symbole ohm. يعني حيت كاينين دي فوا كتلقاو ان ملتيمتر اللي يقدر يحسب لكم لانتونسيتي ويحسب لكم
لا طونسيون او ميم طون يحسب لكم لا ريزيستانس. دونك حنا شنو غندير؟ اول حاجه غندير لو كادرون ديالو خصو نبرونشي ندورو على اساس يحسب ليا لو اوم، يعني يحسب ليا لوم باش يولي ليا مود اوم متر، يعني يحسب ليا اون يونيتي اوم. نحولو للبارتي اللي فيها اوم. ابخي شنو كندير؟ كنبرونشيه في لو مونتاج ديالي اولا مع لا ريزيستانس ديالي اللي باغا انا نقيس القيمه ديالها. on utilise les bornes comme et ohm ou bien sigma du multimètre. دائما تنبرونشيو مع حيت هذا عنده لي بورن لا ميم عنده لي بورن بحال يعني واحد من لي بورن غيكون برونشي مع لو بورن اللي فيه كوم، وواحد غيكون برونشي مع لو بورن اللي فيه اوم. après on commence par le calibre maximal. دائما شنو كنديرو ملي ما كنكونوش حنا عارفين l'intensité ou bien la résistance ou bien la tension ديال واحد جهاز، اشنو كنديرو؟ دائما on choisit le calibre maximum. ensuite passer au calibre inférieur obtenu d'une plus grande précision de mesure. يعني من بعد كندور حتى تلقى لو كاليبر اللي كيكون شويه كبر ليا من لا ريزيستانس اولا لو شيفر اللي تعطاني. قلنا لو شيفر 1 كيف ما ديجا قلنا في لا ريزيستانس في لانتونسيتي عندنا لو شيفر 1 s'affiche le calibre le plus petit inférieur à la valeur de la résistance. دائما ملي كنبرونشيو لو كاليبر وكيلقاو لافيش كتعطينا في ليكرون ديالنا كنلقاو لا فالور 1 ça veut dire حنا خدينا لو بلي بتي كاليبر. La valeur affichée sur l'écran est exprimée en unité du calibre. يعني نتوما على حساب الملتيمتر ديالكم واش كان عطاكم القيمه الا كان لو كاليبر اللي اختاريتو بالميلي ميلي اوم ça veut dire راه لونيتي اللي عندكم تمايا ديال لا ريزيستانس سي ميلي اوم. كانت بالميغا اوم ça veut dire راه عندكم اون ميغا اوم. كانت بالكيلو اوم ça veut dire راه عندكم لا ريزيستانس تعطات لكم بالكيلو اوم على حساب نتوما على حساب لو كاليبر اللي خدمتو. جيسبر هاد البارتي حتى هي تكون واضحه بالنسبه لكم. اللي عنده شي تدخل بامكانه يطرحوه في لا فان لا سيونس ان شاء الله. شكرا.